اے وائب بݨدی ہے نا، سورج پلس پھول پلس سرسوں کے کھیت۔ ہیلو جی، تو گائز السلام علیکم، امید کرتا ہوں کہ آپ سب لوگ خیر خیریت سے ہوں گے۔ آج کے ایک ہمارے چھوٹے سے پیارے سے خوبصورت سے ولاگ میں آپ کو خوش آمدید۔ تو گائز آج کی زبردست سی ویڈیو سٹارٹ کرنے سے پہلے ہمارے چینل کر لیجیے لائک، سبسکرائب اینڈ شیئر۔ پھر سٹارٹ کرتے ہیں آج کی مزیدار سی ویڈیو۔ تو گائز آپ کو پتہ ہے، آپ کا بھائی جب ولاگ سٹارٹ کرتا ہے تو اس پیارے سے سورج کو دیکھ کر کرتا ہے، اس حسین وائب کو انجوائے کرتے ہوئے آپ کو لہلہاتے باغ دکھاتا ہے، اپنے گاؤں کی حسین حسین جگہ پر آ کر ولاگ کا انٹرو کرتا ہے اور ولاگ کا سٹارٹ لیتا ہے، جس سے دل میں انرجی اور دل میں انرجی کدھر ہوتی ہے، انسان مجھ میں انرجی اور دل کو سکون اور دماغ فریش ہو جاتا ہے، جس سے ولاگ اچھا بنتا ہے۔ تو آج آپ کا بھائی پھر سے آپ کے سامنے حاضر ہوا ہے۔ تو آج دن ہے جمعۃ المبارک کا۔ سب سے پہلے جمعۃ المبارک مبارک آپ سب کو، اور درود پاک ہر جمعہ کے دن ہم اپنے ولاگ میں پڑھتے ہیں۔ تو اللہم صل علی سیدنا و مولانا محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ آگے میرا بھائی سنائے گا، آگے پڑھو۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ آج جمعہ کا دن ہے تو میرے بھائی نے بالوں میں تیل سٹوایا، تیل سٹوایا سرائیکی۔ تو تیل سٹوا کر ابھی ہم آئے ہیں گھاس کاٹنے۔ گھاس ہمارا آپ کو کافی مرتبہ ہم نے دکھایا بھی ہے جہاں پر ہے۔ آج سورج بہت تیکھا ہے، چیک کریں آپ۔ یار اساں او سرائیکی دے ݙا دے سے، یہ نا سرائیکی دے وچ سب ولاگ جچدے۔ تو ویور، اڄ خوبصورت ݙینہہ نکتا کھڑے، سورج ماشاءاللہ ترے توں چار دیوارے توں تیز روشنی ݙیندا کھڑے۔ تیز یعنی کہ پورے علاقے دے وچ سردی دا حالی تک کوئی نام و نشان کینی، because سورج از آن فائر جی۔ تاں باقی ڄلدوں گھا کپیندوں۔ سلمان بھائی، آؤ ڄلوں، سیٹی تاں وڄاؤ۔ ہے، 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 میرے ویوریں کوں آکھ چینل کوں لائک کرو۔ میرے چینل کوں لائک کرو، سبسکرائب کرو، شیئر کرو، بیل آئیکن تے بٹن پریس۔ بیل آئیکن دے بٹن کوں پریس کرو، ول ڄلدوں تہاکوں اپݨے لہلہاتے کھلکھلاتے باغ تے گھاس کوں انجوائے کرویندوں۔ فی الحال واسطے ݙیو اجازت، اللہ حافظ۔ کرو ویور، جیڑھے ویلے اے سین تھیندے نا، جس ٹائم سورج بادلیں دے درمیان ادھی جا تے چھاں، ادھی دھپ، تاں ول سین کمال دا ہوندے۔ تاں ویور تساں آکھسو شیری بھائی daily same content, daily same vlog, same جگہ تے آ تے ولاگ سٹارٹ کریندی۔ تاں ہیں ڳالھوں میں اتھاں کر آ تے ولاگ سٹارٹ کریندا، because اتھاں کر شانتی، ایوری تھنگ کمال ہوندی ہے، تے نہ ہی کوئی شور شرابہ، نہ ہی کوئی تہاکوں ڈسٹرب کرݨ والی کوئی چیز، بلکہ ہک سکون، ہک الگ وائب، ہک الگ ماحول ہوندا ہیں جا تے۔ ہر طرف سبزہ، ہر طرف ہریالی، جیڑھے ویلے انسان ہیں کوں ݙیکھ تے کوئی کم کرے نا، ول ہک علیحدہ فیلنگز ہوندی ہے، علیحدہ چس ہوندی ہے۔ تاں ہیں ٹائم میں پڄ آیا گھا دے اندر، تاں ویور اتھاؤں کہ میں ٹریا پیدل تے میرے جسم تے حرارت تھیوݨ پئے ڳئی، تو میں کافی مرتبہ ݙسی وداں، پتہ نہیں ہݨ میں پریشان ہاں کہ میں گھا کیویں کپیساں۔ خیر، میرا چنو منو بھرا نال ہے، تاں تہاکوں اڄ میں ویو کروینداں سرسوں دا پودا کہ او کیویں وݙا تھیندے، کیا اوندے یعنی کہ کیٹیگریاں ہوندین، کتنے فیزز توں گزردے۔ تاں ہک جیڑھا سرسوں دا پودا ہوندے نا، سب توں پہلے تاں اوندے اتے پیلا پھل تھیندے۔ تساں ہیکوں ݙیکھو، ہیکوں انجوائے کرو۔ تے ہوں توں بعد ول اے کنورٹ تھیندے جیڑھے ہیندے، I think so, اے ہا۔ ہیندے وچوں نکلدن اے، ایکوں پتہ نہیں کیا سݙیندن یار۔ جیویں ہک مونگ پھلی ہوندی ہے تے وچ داݨے ہوندن چھوٹے چھوٹے۔ تے ایندا اوہو سین ہے، ہیندے ٻاہروں کور وغیرہ ہے تے ہیندے اندر اے حالی کیونکہ چھوٹا ہے، حالی بڑھوتری دی طرف ویندا پئے، تاں اے جوں جوں اے فل تھی ویندا، یعنی کہ حالی اے اتنا ہے۔ جوں ہی اے وݙا تھیسی، جوں ہی ایندی گروتھ تھیسی، تاں اے موٹا تھیندا، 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 ہیندے وچ چھوٹے چھوٹے داݨے پیدا تھیسن، او وی کالے کلر دے۔ فی الحال تاں ساوے ہوسن۔ اے پرلی سائیڈ توں بچا کھڑے، تہاکوں میں ݙکھاواں۔ جیڑھی سائیڈ میں کپی ہے نا، او ٹوٹل، کیونکہ میکوں رایا کم ہی کائنی آندا، نہ ہی ایہے طرح اساں تیل یوز کریندوں۔ تے اے جیڑھی سائیڈ کھوائی ہے نا گھا دی، اے چیک کرو تو کتھائیں کتھائیں ٹانگا نظردا کھڑے، جو بھئی اے بچا کھڑے رائے دا، سرسوں دے کھیت، سرسوں دے تیل دا اے ہک ہک ٻوٹا بچا کھڑے، چیک کرو ہر سائیڈ توں۔ ایندی کیا وجہ ہے؟ کیونکہ انہیں موسم دے دوران ݙو فصلاں چیندن۔ فرسٹ آف آل تاں گھا دی فصل، یعنی کہ جیڑھا سٹھڑی دا گھا ہوندے، ݙوجھا گھا ہوندے برسین دا۔ برسین دا گھا، اے ہݨ سٹھڑی دا گھا فی الحال اتھاں مک ڳئے۔ اے جیڑھا ہݨ ڄوسی نا، اے برسین ڄوسی، سیکنڈ پلاؤ۔ ایندے ترے پلاؤ ہوندن گھا دے۔ تے پہلا پلاؤ ایندا کٹیج ڳئے، جیندے وچ سٹھڑی وی سمیت تے رایا وی سمیت۔ رایا جیڑھا بچ ڳئے، او کھڑ ویسی، جیڑھا کپیج ڳئے، ول او کائنا ڄوسی۔ ہوں توں بعد ڄوسی اے سٹھڑی، تہاکوں نظردی پئی اے چھوٹی چھوٹی۔ اے حالی چھوٹی ہے، لیکن تہاکوں ہیندا وی ویو کرویساں جس ٹائم وݙی تھیسی۔ پرلی سائیڈ توں تھئی پئی ہے، او وی تہاکوں انشاءاللہ کل آلے ولاگ دے وچ ݙکھیساں۔ تے سریم دا پودا چیک کرو، اے حالی کپیج ویسی اڄ اے سائیڈ، کیونکہ تہاݙا بھرا تاں آیا ٻیٹھے۔ سریم دی کوں کیا ضرورت ہے، جیڑھا ویلے اے وائب بݨدی ہے نا، سورج پلس پھول پلس سرسوں کے کھیت یار۔ تے تہاکوں میں تیل دا ݙسیندا پیاں، تیل آخر کتھوں نکلدے؟ جیڑھے بچے کھڑے نا، اے سارے پودے، اے ہک سکسن، یعنی کہ ہنے تے جیڑھے اے تہاکوں میں ݙکھایم، او یار کتھاں، کہیں تے ہن تے کہیں تے کائنی۔ اے جیڑھیاں تہاکوں ٹنگلیاں نظردیاں پئن نا، اے موٹیاں تھیسن، ہنے دے وچ تھیسی داݨا، داݨا تھیسی کالا، کالے کلر دا۔ اے سکسی اتھائیں، ول ایکوں کپیسن، ایکوں کپ تے چھنڈکیسن، وچوں نکلسی چھوٹا چھوٹا داݨا۔ تے اے لکڑ آلی کار، جیویں وݨاٹھی دی لکڑ نہیں ہوندی، اے اونویں تھی ویسی، لیکن ٻلسی ایویں جیویں تیل ٻلدا پئے۔ تے ول ایکوں گھن تے ویسن مشین دی طرف، ول اتھوں نکلسی تیل۔ تاں تیل ہی سبز پتیاں چوں نکلدے۔ اے حالی ایݙے ݙیکھو، میں تہاکوں چھوٹے توں چھوٹا ایندا ایہو ݙکھاواں، اے ایندا چھوٹے توں چھوٹا پودا وے۔ تے اے ایندا وݙے توں وݙا پودا وے، جیندے اتے حالی کجھ کجھ تھئے کھڑن تے کجھ کجھ تھیندے پن۔ باقی خیر، جمعے دا خوبصورت ݙینہہ آ، میں آکھیا کیوں نہ اڄ ویوریں کوں کجھ ݙسیا ونڄے۔ تاں خیر، بھرا میرا ماشاءاللہ لڳا ٻیٹھے گھاہ۔ 5 منٹ دا میں ولاگ کر گھدے، ہی صرف گھاہ اچ کپی ہے، صرف ایہا ہک پولی، جیڑھی ہتھ دے وچ چاؤ تاں اوکھی ہوسی۔ ہتھ کنوں ڈھیر کپی ٻیٹھے ہیں جوان۔ باقی گھاہ شاہ کپ گھنوں، کمال the view ہے، چس ہے۔ چینل کوں لائک، سبسکرائب تے شیئر کر گھنو۔ یار، کل دے ولاگ دے وچ میکوں ہک بندے کمنٹ کیتے کہ یار توں جیڑھا اکھیں تے پٹی ٻدھوا تے بھرا کوں چیلنج کروایا ہاویں، یعنی کہ گلا پوایا ہاویں، ڈفرنٹ چیزیں کوں، تاں او چیلنج توں خود دے نال کر، 24 گھنٹے بلیک پٹی اکھیں تے، تے او چیلنج کر۔ یار میں تیرے ڈیئر، تیرے چیلنج دی دل توں ریسپیکٹ کرینا کہ فرسٹ بندے فرسٹ ٹائم میکوں ہک چیلنج ݙتے، لیکن فی الحال میں ون مین آرمی ہاں، نہ ہی کوئی میں کنے کیمرہ مین ہے، نہ ہی کوئی ݙوجھا بندہ میرا ساتھ ݙیوݨ والا ہے۔ تساں کافی مرتبہ ݙٹھا ہوسی ولاگ جݙاں وی میں سٹارٹ کیتے، خود سٹارٹ کیتے، یا میرے کنے چھوٹے چھوٹے ٻال ہوندے ہن، اگر کݙہیں اشد ضرورت تھیندی ہے تاں اے اوکھے سوکھے انہیں نال، انہیں کنوں کیمرہ چوا گھندا، نہیں تاں کیمرہ خود ہی چیندا۔ باقی انشاءاللہ تیرے چیلنج، تیرے ڈیئر دی قدر کریسوں۔ نیکسٹ ٹائم جݙاں وی میں کنے موقع بݨدا پئے کہیں کیمرہ مین دا، کہیں ساتھ ݙیوݨ والے لڑکے دا، تاں تہاݙا سب توں پہلے ایہو چیلنج مکمل کریسوں۔ تے باقی تساں بھرا وی سمپل جیہے چیلنج جو وی تھی سڳے ݙتے کرو، باقی زیادہ توں زیادہ یار سپورٹ کیتی کرو۔ اساں تہاݙے واسطے ویڈیو بݨیندوں، تساں ݙیکھدے نہیں وے۔ باقی سلمان بھائی، زور دا ہنے کوں آکھ ہک کم۔ میں کیا پتا کم تیں آکھݨے۔ سدھا تاں تھی۔ اے کیا ہے؟ ہاں۔ اے گھاہ ہے۔ گھاہ ہے۔ اے ہݨ میں کیا ݙسیا، کیا ہے؟ باقی خیر، ملدا میں تہاکوں تھوڑی دیر بعد، فی الحال واسطے ݙیو اجازت، گھاہ کپ گھنوں، ول ملدوں۔ فی الحال کیتے اللہ۔ Welcome back viewer, تساں آکھسو شیری بھرا ہݨ اتھاں کھڑا ہا، گھاہ کپیندا پیا تے ہݨ اچانک ہی اپݨے گاؤں، اپݨے ولیج، اپݨی جگہ دے قریب ہی آ ڳئے۔ تو ویور، چینج ڈریس، چینج لباس، جمعۃ المبارک پڑھ تے ہݨ ول تہاݙا بھرا تہاݙے سامݨے حاضر تھئے۔ او کیا وجہ بݨی ہے، میں اتھاں کر ولاگ دوبارہ سٹارٹ کیوں نہیں کیتا، تاں ساری ڳالھ تاں تہاکوں پتہ ہی ولاگ دے وچ لڳسی۔ تاں ویور، اتھاں کر میں جس ٹائم گھاہ کپیا نا، میری تھوڑی طبیعت او تھی ڳئی ہے، یعنی کہ تساں سمجھ سڳدے ہو، تہاکوں میں کافی مرتبہ ݙسایا وی ہے کہ میں دھپ دے سامݨے نہیں کھڑ سڳدا۔ تاں اتھاں کر جوں ہی گھاہ وغیرہ کپیم نا، تاں اس طریقے دی طبیعت تھی ڳئی کہ میکوں موبائل کڈھݨ تے ولاگ بݨاوݨ دا وی ٹائم نہیں ملیا۔ میں آکھیا فوراً گھر پڄاں تے گھر پڄ تے دھانتاں ول جمعہ پڑھیے، میں آکھیا جمعے توں بعد ہی ولاگ سٹارٹ کریساں۔ تاں خوبصورت سورج اپݨی روٹین دے مطابق تے اساں اونویں سبزے دے نال ہی کھڑوں، کیونکہ اے چیز تے تاں جان ہے ولیج دی۔ تاں چھوٹا جیہا ایہو ولاگ بݨایا، اگر پسند آیا ہووے تے چینل کوں لائک، سبسکرائب تے شیئر کرو چا۔ انشاءاللہ زندگی باوفا تاں ملسوں تہاکوں نیکسٹ ویڈیو، نیکسٹ ولاگ دے وچ۔ فی الحال کیتے اللہ حافظ۔